اللهم كن لوليك الحجة من الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين عليه السلام بحق حسین علیہ السلام عشوِ صدر الحسین علیہ السلام بظہور الحجات القائم علیہ السلام الہی بحق چہاردہ معصومین علیہ السلام ذکر پاک نو شرف قبولیت عطا فرما. الہی حاضرین دا ٹورایا قبول فرما، مجلس پاک نو میرا اللہ قبول فرما. اگر اج تسا کسے دے واسطے امین اکس ہو، کل کوئی ساڈے واسطے بھی امین اکس سی. جدا احمد مرسل نہ رہے تو کون رہے گا؟ مالک اللہ جڑے مجلس دی زینت ہن، بانیان مجلس دے جملہ مرحومین دے مالک اللہ درجات بلند فرما، بے اولاد ان اولاد عطا فرما، بے رزق ان رزق. میرا اللہ مومنین پریشان حال دیاں پریشانیاں دور فرما. اچھی امین کے وارث کائنات امام زمن دے مالک اللہ ظہور جل تاجیل فرما. سڈے بھائی غلام مردی سائی امینت براہمد خرچ خرجات مالک قبول فرما، دن دگنی رات چگنی نن ترقی عطا فرما. رب صلی علی محمد آل محمد واجل فرجہم، دعاؤں دی قبولیت تے عقیدت نال سارے بلندر صلوات اللہ. عظیم عبادت ہے صلوات کر نہیں، اللہ بھی اہل بیت تے پڑھ دے سارے نو یاد اول و آخر مل کے بلندر صلوات اللہ. اجازت میں ذکر پاک شروع، ایسی پڑھو صلوات جو گناہ زندگی دے صغیرہ کبیرہ معاف ہو جاوے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمدللہ الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین نعرہ حیدری. صاحب
سیدنا و نبینا ابی القاسم محمد. کوشش کرن نال بلند پڑھی جا سکتی بلند صلوات. جلیلت المخدومت المحرومة من بری باب دائے سرودی والی. اتنی دیر لگ دی دو لفظ میں بزرگ دعا کرس پڑھدا جوسے والے ہوں جڈا وسدی آئی تائرا زکیا نکیا مرضیا المدفون تسرا جڈا دفن ہوئی ہے رات ڈال گئی آئی سین راضی ہوئی اللہ ہے قبول کری اللہ والد درجات ہر بھائی بلند فرما. روندے کیوں ودے ہیں دس سچا ول مغصوبہ تجارا مومن ہوئے وہ دی ہے بلند ہونی چاہیے اصا دیا بیڑا رلا تے زمانے نو ودے دسے دے جڈالی دی دھی لٹی ہے رات دائی بے حیا لوگ سید تن سائل عالمین تو گھر وچ ٹرنا سیکھیا کر نوکراں نوکراں بھائی بسم اللہ بسم اللہ اٹھارہ بھیراواں دی بھیڑ جے بندے دے دل وچ قبر حسین دی ہے نکلی چا تو نوکر بسم اللہ اللہ عزت دے وی شلا وین قبول ہونی سیدا دا ہے تو گھر وچ ٹرنا سیکھیا کر تے گا آسیا آلیا دورے ہو سکدا ہے اس دا میں بسم اللہ کر نو کر جی میں جی بابا میں نو کر جی چاچا بھائی نو کر میرا ویر بسم اللہ کر سیدا دا ہے ہو سنگا ہے اور سدار دے وچ تلو امات نانے دی ٹور جتنے ازادار بن کے آئے پہ کر دے بی بی آدی میں سین راضی ہو گئی اللہ ہے قبول کری کوئی غم نہ دیکھے سوائے غم. اچھا بابا میں لکھ وار پڑھتا ودو بندے جنہ سمجھ آئی سیداں منت کرے نا ہر بندے دا حق بن دے دکھ برابر ہے سیداں دی غربت آئے تو دیا بہن سارے رلا تو رو وط ہر بندہ ہائے بلند کریں اتنی ہائے کریں جو پردے بیٹھی تیری ہائے سن کے راضی تر جاوے بزرگ انہوں نے حکم دی تمیل تے میں وط پڑھ دینا سیدہ دا ہے تو گھر وچ ٹرنا سیکھیا کر ہے گا
سفرن علی دی دھیدے مکانی بندن نال میری گل ہے حکم دی تعمیل زوار میں واجب سمجھندم بھائی حکم دیتا ہے جو علی بادشاہ دی غربت دے دو جملے چونکہ عید ہے یہ پہلی عید ہے نا علی دی دھیدے ترے سفرن اللہ راضی ہوئی جنہ ہے کتی میری آپنا ایک مزاج ہے میں ممبر تے دعا کردہ کوئی بناوٹ نہیں جدہ رون دیو مالک انہوں دنیا کوئی غم تکلیف نہ دے اے بی بی دی دعا دا سر دعا منگی اللہ قوم پیدا کرے سی جدہ جوان روسن جدہ ضعیف بزرگ دھیاں بہنا رلا کے روسن مکانی بن کے بیٹھے ہو ترے سفر ان بابا علی دی دی دے میں لفظ اکسے میرا یقین ہے ہر بندے دی ہے نکل جاسی جو سے آلیوں پہلا سفر ہے میری سیندہ وطن تو تری بابے دی شہی دیکھن آئی یتیم ہو کے ولی نوکر ہاں بابا نوکر ہاں بھائی غلام ہر اللہ ذکر تواڈی نسلیں چ جاری رکھے بڑے وڈے عزادار ہو قدیمی عزادار ہو ذکر دے صدقے اللہ تواڈے والد دے جملہ تواڈے مرحومین دے درجات بلند کرے حق بندا ہی نہ روندی اکھ نال انہاں دی بخشش واسطے دعا کراں میں کر چھو پہلا سفر بابے دی بابا جی شے دیکھن آئی یتیم ہو کے ولی بندہ ہی امیر جدی ہے نے نکلے دو جن سفر ہے براد مشن دی بیوال ہو کے ڈوئی نسل مکا کے بابا جی سب براواں دی مرا کے ولی ہونی جے بندے ہے نے کیتی ہاں تو دکھ سی نہ جو ہائی شیا تو سہی نہیں کیتی تریا سفر ہے جواب سا ممبر دی قسم میری سین دا شام دا آپ آئیے وقت آپ ہی جیتی نہیں ولی اجرکم من اللہ اللہ تیری عبادت قبول کرے بسم اللہ کریں جوانی نصیب ایک جملہ فقط وسدے ویلے دا قریب تو جملہ وین بسم اللہ کریں ہے 38 ہجری ممبر تے بہ کے علی فرمایا میرے بچنے آج میں علی دا دل پیا دے ایک ویری ونجو اپنی بہنوں نو کوفے گھننا ہو کیوں بابا فرمایا میرا دل لادا جو میں نو دنیا ڈٹھا ہے وسدا میری دھیاں ہی ویکھے لفظ بڑا اوکھا ہے پردہ ضروراں پردہ نہیں پیندا حسین بادشاہ ہاتھ جوڑ کے چاچا بابے نو فرمایا بابا اے تا دسا امام سفر تے زینب دا کوئی جوڑ ہے زینب تے سفر حیاتی ہو زینب تے سفر دا جوڑ نہیں میرا دل لے اچھا بابا جی میں تو دا حکم ہے ترن لگے علی حق الماری میرے بچنیوں میں علی دی انگلنا دو تر یاد رکھے بابا کیڑیاں فرمایا پہلی گل یاد رکھے تو اڈیاں بھینہ سفر کدا نہیں کی دے رات دا سفر کرے دیکھو آرام اچھا بابا دوجی گل فرمائی یاد رکھے جتھے مڈیاں دھیاں تھاک پویں مامل روک چھوڑے تری حید تو لگ دے جو پردے تیری مکان جھلے نائی بیٹھے بلو مامل روک اچھا بابا انفیہ جی بابا عباس جی بابا فرمایا علی بادشاہ تو پیو ہوتے حکم پہ دینا دو میل تو پچھا عباس دو میل تو معمل دے گا بابا کرنا کے فرمایا کوئی آندہ پیو ہوئے آندے جانے لوگوں نہ کھائے راہ چھوڑ دے او پیا دیئے جڑی گھار تو پہلے کری باہر نہیں ہے اور جڑا بسم اللہ کرنا بھلا انہیں سین تری ہے قبول بڑے اختصار نال ویند میں سمجھو قریب آگئے معمل پہنچے اور علی بادشاہ فرمائی میں نو اطلاع دیوے جو میں علی آپ استقبال کرے سوں کہ عزت دی مالک زوار میں دی سین جے دے وقت دے ترے امام محمل دے مہار نپی علی بادشاہ دی دی بھرا آئے بی بی استقبال کیتا
فرمایا بابے دو حکم جو کوفے بی بی ادی سفر جو کرنے تے کیڑی شے دا ہن میں ویکھساں کتنے بندے ہیں جڑے ہائے کرے سن کیڑے چپ کر وے سن ادے شریکت الحسین نو غریب کربلا بھین سفر محمل دا تے بی بی ادی ہائے حسین اے دسا محمل آدے کے نو اے ادے اٹھتے ہوندے کچاوا کچاوے تے لگدا اے پردا پردے دے وچ باندھی اے پردا دار تے تہاڈے دلاں دا در جے جے ہے کیتی اچھا بابا میں کائنات قربان کراں بی بی ادی میں تے سفر کدی کیتا نہیں اک بامل تے کیویں چڑھیندا لہیندا اے فرمایا اما فضا میری بھین کو مامل تے چڑھن نہیں سکھا تے لہانی سکھا چوتھی دی بعد بی بی فرمایا اما فضا ہن میرے بھراں نو مبارک دے انہاں نال اج تسا موجود ہو بھرا میرے سلامت رمان میرے کہنن بی بی ادی میرے بھراواں نو مبارک دے تے آکھ اج تو تسا ہو اگر تسا نہ بھی ہو سو میں مامل تے چاڑی لے سا مرحبا مرحبا نوکرا بابا نوکرا بابا جی میرا ویر میں بسم اللہ کر رہا میں مامل تے جی بھائی نوکرا جی میں بسم اللہ کر رہا میں مامل تے چاڑی لے سا مامل تو لائی ہو سا کوفے پہنچے علی استقبال کیتا بس داروں علی بادشاہ فرمایا میری دھی پردہ داریں میں پیو حکم پی دینا ایک ویری محمل دا پردہ چاہ لگتا ہے تو بیٹھا ہے تو تیری حائد نہیں نکلی میں دکھ لگا ہے تو علیوں علی اللہ پڑھتا ہے تو علی دی دھی دی غربت ہے تیری حائد کیوں نہیں نکلی جڑے جان دے تو کتنی پردہ دار ہے اس بندے دی میں ہائے سننا چاہنا جو سے آنے ہو اب جی ممبر دی قسم ہے بی بی مامل دا پردہ جایا اور شیعہ بندہ ہے تو گل ہوتے دالے جڑا آزادار بن کے بیٹھے علی بھائی صاحب فرمائے یاد رکھے بیٹا اے کوفے دا پہلا بازار ہے مرحبا مرحبا نوکرا نوکرا بابا نوکرا وقت فرمایا اے کوفے دا نصرانیہ دا محلہ ہی وقت فرمایا اے کوفے دا صدر بازار ہے آدھی بابا بازار دربار بابا اے صدر دروازے تے پتراں دی کھیل تے میں تیری پردہ دار دھیا سیدہ دا وقت بدل ویندے متا پھرا وی مار دے وے مارے وجنی متا میں وی نو کرا سیدہ دا متا کس جا تے آ کے حیا کرو میں وڈی پردہ دار اجرکم من اللہ حق بندا ہی میں تھے ممبر چھوڑ دیواں میرے حصے دی مجلس تو ہو گئی لیکن تکمیل دعا واسطے دو لفظاں دا اضافہ کردا ایک وین کردا جو دعاواں بھی قبول ہو جاویں ہر بندے دی حبے ساختہ ہے نکلی ممبر دی قسم میں ایڈو چڑا اے ماہ رمضان دا چن دھیاں تے ساریاں پیاریاں ہوندیاں غلام ہور او دھیبوں پیاری ہوندی ہے جے دی اولاد نہ ہوے انہیں آدھی بیٹھی ہے میرا اللہ ہے تو میں نو دھی چدے میں آجیڑی آکھیا نانا آئیں جے رو دے دی افتاری تو میرے کو فرمایا میں آدھے نا بیٹا میں وعدہ پہ کر دا آج دی افتاری بھی تیرے کول آج دی سہری بھی افتاری تو بعد علی بادشاہ مسجد ہیں قرآن پڑھا رکھا وقت خیال آیا ہوئے نہیں تو میں اولاد نو ملنا ہوں اس دھی دے کول آیا جدے گھر افطاری کی تھی جڑی بے اولاد آئی دکھا لفظ آ گیا تو ہن پڑھنا انتہائی ایک تو میں وین دے قریب ایک ایک دعا کر دوں دے بعد میں لفظ میرے مالک میں دربار حسین دعا پہ کر دا ہے تا اپنا مقدر دعا مانگی کرو شاہ دھیاں دے سامنے پیو روے نہیں ہاتھ جائے بے اولاد سین دی نگاہ پئیے بابے نو روندا دیتھے بابا روندے ہو دس سیاں دے روندا اے سوستے ہاں ہاتھ تیرے کو نازے کے واہ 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 بھلا ہوئی بابا بھلا ہوئی بھلا ہوئی کڑیاں مو سب دے وقت ہوتا ہے جت کر بلا دا غریب پتر دا پشانی تے بوسا نے نے دیتا رخسار نے نے چمے گلت بوسا دے کے فرمایا نے میں امام میں جانتا میں تو ہونا کوئی نہیں اللہ جانے تیرا ضربہ تیرے گلے دے کیویں پت حسن دے کول اے فرمایا میں تو کوئی نہیں ہونا اللہ جانے تیرے جنازے چٹی تیریا بہنا کیویں
ਪਰ ਉੱਥੇ ਜਿੱਥ ਉਮਲ ਮਸਾਇਬ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ, ਇੱਕ ਵਹਿਣ ਮੈਂ ਸਰਬਤ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਸੁਣਾ ਛੋਣਾ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਪਹਿਲੇ ਅੱਖ ਨੇ ਅੱਜ ਸੁੱਤੀ ਪਈ ਏ, ਅੱਜ ਨਾ ਜਗਾਵਾਂ, ਬਤ ਆਖਿਆ ਨਹੀਂ ਹੋਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਦੋ ਚਾਰ ਧੀ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਨੇ ਕੱਲ੍ਹ ਤੂੰ ਰੋਸੀ ਅਤੇ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਰੋਂਦੀ ਰਾਸੀ। ਜਿਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਹਾਏ ਕੀਤੀ ਬਾਬਾ ਗੱਲਾਂ ਆਖਾਂ ਜਾਂ ਵਹਿਣ ਆਖਾਂ, ਵਹਿਣ ਕੀਤਾ ਨਹੀਂ ਗਰੀਬ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇਆ ਨੇ ਕਬਾ ਅਮਾਂ ਦੀ ਪੱਲੀ ਦੀ ਅੱਗ ਨਹੀਂ ਗੁੱਲੀ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਗਵਾਲ ਗਰੀਬ ਮਿਲਣਈ ਅੱਗ ਨਹੀਂ ਗੁੱਲੀ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗੀਏ, ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਸ਼ਾਲਾ ਧੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓ ਰੋਵੇ ਨਹੀਂ। ਜਦਾ ਬਾਬਾ ਰੋਣਾ ਹੈ ਹੰਝੂ ਦੱਸੀਆਂ ਅੱਕਲ ਮਾਰ ਜਾਂਦੀ ਬਾਬਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਜੀ ਰਿਹਾ ਕਿਉਂ ਆਲੀ ਜਲਦੀ ਆ ਮੇਰਾ ਬਾਬਾ ਪਿਆਰੋ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਜੀ ਨੌਕਰ ਬਿਸਮਿਲਾ ਕਰ ਜੀ ਭਾਈ ਨੌਕਰ ਅੱਲਾ ਗਵਾਏ ਮੈਂ ਮਨ ਖੜਾ ਤਬਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ ਕੇ ਜਾ ਰਹੀ ਹਾਂ ਚਾਚਾ ਤੇਰੀ ਹਾਏ ਦੀ ਕਸਮ ਤਾਂ ਹੱਜੋ ਤਵੇਲਾ ਹੋਏ ਅਲੀ ਮਸਜਿਦ ਤੁਰੇ ਕਿਤਾਬ ਵਾਲੇ ਲਿਖਿਆ ਅੱਲਾ ਗਵਾਏ ਜਦੀ ਇਥਾਈ ਪਿਆ ਛੁੜੇਲਾ ਅਲੀ ਔਰ ਮੈਂ ਇੱਥੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਂ ਤਬਲੀਗ ਦਾ ਪੜ ਕੇ ਜਾ ਰਹੀ ਹਾਂ ਅਗਰ ਅਲੀ ਅਮਲੀ ਹੁਲਾ ਪੜੇ ਅਹੀ ਵਤ ਨਮਾਜ਼ ਮਸਜਿਦ ਚ ਪੜੀ ਕਰ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਮਸਜਿਦ ਚ ਵਣ ਪੜਸਾ ਅਲੀ ਮਸਜਿਦ ਕੂਫਾ ਚ ਦਾਖਲ ਹੋਇਆ ਇਹ ਕੁੱਤਾ ਮੋਹ ਫਾਰ ਸੁੱਤਾ ਪਿਆ ਅਲੀ ਪੈਰ ਦੀ ਠੋਕਰ ਮਾਰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਬੰਦਾ ਵੀਰ ਜਦੋਂ ਸਮਝ ਆਈਏ ਤੋ ਦੀ ਹੈ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਅੱਲਾ ਗਵਾਏ ਕੁੱਤਾ ਤਰੋ ਬਾਬਾ ਇੰਜਾ ਖੱਜਾ ਜੋ ਹਰ ਬੰਦਾ ਹੈ ਤਰ ਛੋੜੇ ਗੁਲਾਮ ਔਰ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਇਹਦੇ ਸੀਨੇ ਤਲੇ ਬੀਬੀ ਦੀ ਯਤੀਮੀ ਦਾ ਸਵਾਲ ਆਈ ਇਹ ਕੁੱਤਾ ਬਹਿਰਾ ਹੈ ਦੋ ਅਜ਼ਾਨਾ ਐਸੀਆਂ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਔਖੀਆਂ ਸੁਣੀਆਂ ਹੈ ਪਹਿਲੀ ਅਦਾਲ ਉਨੀ ਰਮਜ਼ਾਨ ਦੀ ਸੁਬਾ ਜਿਹੜੇ ਬੀਬੀ ਦੀ ਯਤੀਮੀ ਤੇ ਹਾਏ ਨਾ ਕਰੇ ਸਲਾਮਾਂ ਨਹੀਂ ਵੇਸਾ ਬਾਬਾ ਤਾਂ ਥੋੜੇ ਤੇ ਆਖਰੀ ਅਜ਼ਾਦਾਰ ਦੀ ਮੈਂ ਹਾਏ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨਾ ਚਾਹਦਾ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਅਲੀ ਅਕਾਮਤ ਆਖੀ ਤਕਬੀਰਤੁਲ ਰਾਮਾ ਕੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਬਣ ਕੇ ਬੈਠਿਆ ਅਲੀ ਕਿਆਮ ਕੀਤਾ ਹੈ ਕਿਆਮ ਦੇ ਬਾਅਦ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਰਕੂ ਕੀਤਾ ਹੈ ਜੱਟ ਦੀ ਰਕੂ ਦੇ ਬਾਅਦ ਅਲੀ ਨਮਾਜ਼ ਸਹੀ ਦਾ ਪਹਿਲਾ ਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਜੁੱਤਾ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਇਆ ਹੈ ਅਲੀ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਹੈ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨਮਾਜ਼ ਦੂਜੇ ਸਜਦੇ ਚ ਦੂਜੀ ਰਕਾਤ ਦੂਜੇ ਸਜਦੇ ਚ ਸਰ ਰੱਖਿਆ ਹੈ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਨਾ ਮਾਤਮ ਤੇਰੇ ਬਦਨ ਵਿੱਚ ਰਹਿ ਰਿਹਾ ਈ ਕਮੀਨੇ ਜ਼ਹਿਰ ਲੂਦਾ ਤਲਵਾਰ ਅਲੀ ਦੇ ਸਰ ਤੇ ਬੁਲੰਦ
تک بھی پیار